ንሎም መዓልቲ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ክንመፅእ ኢና። ቨሪ ቨሪ ብጣዕሚ ኣገዳሲ ኣርእስትን ሓፃርን ኢና ከዓ ክንዛረብ ሎም መዓልቲ። ኩሉ ሰብ ክሰምዖ ዘለዎ ኢልናየ ዘለና ኣገዳሲ ስለ ዝኾነ እዩ። እዚ ዓስራይ ፓርት ሎም መዓልቲ ንምሃራ እዚኣ እያ። ንመለስ ኣብ ኤፌሶን 1:4 ኢና በፂሕና ዘለና። ታንክዩ። ከምቲ ብፍቕሪ ኣብ ቅድሚኡ ካብ ፍቕሪ ተላዕለ ኣብ ቅድሚ ገዛ ርእሱ መንቀብ ዘይብሎም ምእንቲ ክትኮኑ ቅድሚ ስራት ዓለም ብኡ ዝሓረየና ብክርስቶስ ስበለ በቲ ፍቑር ብኡ መንዩ ፀገውና ብክርስቶስ ገይሩ ኣብ ውሽጢ ክርስቶስ ምስኣተና ፀጊና ሂብና ማለት እዩ። ንውዳሴ ክብሪ ፀጉኡ ፍታ ፍቓዱ ብኢየሱስ ክርስቶስ ንርእሱ ውሉድ ክንኮነ ቀደም መደበና ሃይዱ እንታይ ይብል ኣሎ? ፍቕዲ 4 ከምቲ ፍቕሪ ቅድሚኡ ቅዱሳን ርኢና ኢና መንቅብ ዘይብሎም ክንከውን። ከመይ ትኸብድ እዛ ቓል! ንምንታይ እዩ ክርስቶስ ተሰቂሉ ሞይቱ ተሲኡ ኣብ ዝግውዝ ዓለም ቅድሚ 2,000 ዓመት ቅድሚ ስራት ዓለም ከዓ ፕሮሚስ ዝኣተዎ ምስ ኣምላኽ ንዓና ዝመረፀና ዝሓርየና እንታይ ክንከውን ኢሉ መንቅብ ዘይብሎም ኣስተውዕልዎ። ብጣዕሚ ኣብዚ ጌጋ ዝኾነ ትምህርቲ ድምህሩ ቴዎሎጂያን ስለ ዘለዉ መንቅብ ዘይብልና ክንከውን ክፅዕር ኣይኮነን ዝብል ደሎ፣ መንቅብ ንኸይብልና ሲ ክንሰርሕ ኣይኮነን ዝብል ደሎ፣ ክፅዋዓና ከሎ ስብለካ ዝረአዮ ፀጊና ኢልካ እንታይ ቅዱሳንን መንቅብ ዘይብሎምን ምእንቲ ክንከውን ምእንቲ ክንከውን ትብል ቃል ገለገሊኦም ትርጉሞ ከለዉ ሕጂ ንኾኖ ምዃን ሕጂ ንፈጥሮ ፈጠራ ሕጂ ፅዒርና ነምፆ ፍፅምና ኢሉ ብሎ ኣለው። ከምኡ እንተኮይኑ ክርስቶስ ዳኣ ንምንታይ መፅ እንታይ ዳ ይሕግዝና? ብሕጊ ሙሴስ ፍፁማን ክንከው ደይኮና ንፅዕር ነርና። ኣህዛብ ሲ ፍፁማ ቅድሚ ኣምላክ ክረኣየ ደይኮነ ንፅዕር ዘሎ ዋላቶም ኣህዛብ እንታይ ዳ ይፋይዳና? ኖኖ ንፀዋዓና ማለት ቅዱሳንን መንቀብ ከይ ዘይብሎምን ገበረና። ብጣዕሚ ምስተውዓል ከድለኩም እዚ ኣሰማዓ እንታይ እየ ድብል ዘለኹ መንቀብ ድበሃል ዘይብልና መንቀብ ዝበሃል ሓጢኣት ድበሃል ደይብልና ገይሩ ገዲፍና የስ ያ ስምዑኒ ያ መንቅብ የብለይን እስኪ ፀሓፍዋ እዚኣ መሰረት ኤፌሶን 1:4 ፀሓፍዋ ፍቅድ 4 መንቅብ የብለይን። እዚ ኣብ ዓድና መንቅብ የብሉን ክትብሎን ሓደ ሰብ ብጣዕሚ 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 ፀቐጠ ሓሳብ ብጣዕሚ ዘቐጠ ማለት እየ ዋላ ሓደ ሰብ ዝቐበለካ የለን ያ ኖዋን ፐርፌክት ናተ እናበልናኢና መፂና እቲ ፅሑፍ ካልእ ብለና እሞ ኣነ ኩሉ ሸዓነ ንስኻትኩምን ዋላ ካልኦት ኣሕዋቲ ካኣትዎ ዝደሊ ነዚ ቃል ክርእዎ የደሊ። ሕጂ ሓሙሽተ ነገር ንሕደግ ኣቲ ዓባብያና ናይ ገዛ ርእሱ ዝፈጠረልና ስምዒትን ፍልጠትን ኣሎ። ኣብ ከባቢና ዘለዉ ሰባት ናይ ገዛ ርእሶም ፍልጠትን ፀልዮምና እዮም። ኣተሓሳስባን ባህሊ ናይ ገዛ ርእሱ ፍልጠት ደቂቕልና እዩ። ኣብ ዕድመ ክርስትና ዝፀናሕናዮ ዘይተደልየ ወይ ድማ ዘይበሰለ ሓሳብ ተቐቢልና ኢና። ሰይጣን ባዕሉ ኦንላይን ዝለቀልና ኣብ ኣእምሮና ሓሳብ ኣሎ። ነዚ ሓሙሽ እዚ ገዲፍና ቃል ኣምላኽ እንታይ ይብል ንርአዮ እቲ መፅሓፍ እግዚኣብሔር እንታይ ይብል ምክንያቱ መዝሙር እስያ 34:16 ኣብ መፅሓፍ ኣምላኽ ድለዩ መርሙሩን እዩ ዝብል። እንታይ ይብለና ኣሎ? መንቅብ ዘይብሎም ገበረና። ከመይ ገይሩ መንቅብ ዘይብሎም ገይርና? ብቐዳማይ ርእናዮ ነርና ንመላእኽቲ ከማን ኢልና ይረኽበሎም እዩ ኣበሳ ኢልና ተዛሪብና ነርና ንመላእኽቲ ከማን ይረኽበሎም ኢልና ወመፅሓፍ ቅዱስ ዛረብ ከሎ እዮብ 25 ካብ 1-5 ንወርሕን ንኸኸብን ከማን ኣበሳ ረኽበልን ንፁሃት ኣይኮና ኣብ ቅድሚ ኢሉ እንታይ ገይረን ኣብ ቅድሚ ኣምላኽ ንፁህ ዝበሃል ሕና ከዓ እሞ ኣዝና ዝረኻስና ዝነበርና ማለት ሓደ ቅዱስ ሓደ ፃድቅ ሓደ ንፁህ ነይርዎ ቀዳሚ ዮሃንስ 2:1-2 ንሱ ከዓ መን ነርልዎ ክርስቶስ የሱስ ፃድቅ ብምስሊ ሰብ ዝመፀ ደለየ ዘለኹ ክርስቶስ ሰቂሉ ሞይቱ ምስ ተስአ ደሙ ሲሱ ንዓና እንታይ ጌርና ንተቐበልናዮ መንቅብ ድበሃል ደይብሎ መንቅብ የብለይን ኢልኩም ፅሓፉ። እዚኣ ንምብራህ ኩሉና ማለት እዩ መንቅብ የብለይን ፅሓፍ እሞ መንቅብ የብለይን ፅሓፍ ፅሓፉ መንቅብ የብለይን የስ ዋላ ሓደ ዓይነት መንቅብ የብለይን። ከመይ ጌርና ከምኡ ኮይና ነዚኣ ከብርሃ ጳውሎስ ኣብ ኤፌሶን 5:27 ንምፃ ደጉመ ከምቲ ክርስቶስ ንማሕበሩ ዘፍቀረ ኣቱም ሰብኡት ኣንስትኹም ኣፍቀሩ። ክርስቶስ ብቓሉ ገይሩ ብምሕፃብ ማይ ምሳፅረያ ምእንቲ ቅድሳ ምስ በለ ሕጂ ስምዑኒ
رسحات ويعتار ويقلن الزمسل زي بالله بزي من كب قدستن كبرت المحبه يركع وما رأسه بجا أحلف أو يسوس تساقي بلالو يسوس ميتو يسوس تسيس كل سعيد حلفو حتى أتنيا تبعه لكم حتى أتبعه له قبل أن يتبعه لتأتي لكم سي من كب دبها زي بالنا متان ككون أنا من كبه بالله إذا ما لد perfect يا رحمة الله قسم عني سب سلستنا قرت صرحي قدام ما يصلون كحمش إسراء سلستن بزول لما نفسكم نفسكم بزي من كب كركب يتحلوا يزول منفس هل لنا أنا نفس لني سقال لنا براوان أربعة عشر تغلطه قال أملاك كاب كل تزعفو سيف زبال لي حسفله نفس منفس مفلا لي أكلا سقاك سعسات مزاعتيو جاءت هبلنا له منفس هل سب نفس اللو سقال له أنا نسخاتكم من قويتها يسوس كن كبالن كلنا سلي كم تسأل كان كم زموت كان كم تسأل كان بقول اللي بيأمن بعفي يمسكر كنبل كلنا شعو نشعو قبل ابن زعته ولا يجزي أبير منفس هلو طري منفس شعو نشعو قبل ابن زعته ولا يجزي أبير حول له مصر يجزي أبير سمسكني خو قبل ابن أتي منفس كدس كسرية النبو خلوش أنا خمالة من كم دي بلنا خجبر الناس كريستوس مسكال نسق الدم فسيلك تهون كاتولكا صعبة نزبل حج من كم دبها لي بلنا لقوي تتقبل نزبلة سلو يخفل إذا خاف اللي بيجح لي فيه كدسان أبزي أبي تعم سمعنيهم من كبير بلنا اللي خاتم الدين لخا سب منفس نفس سجال لهو أملاك نتدقى وسبنا كري أخلو من كبر أخبرلو نتوشت أو سبنا أم منفس ناقن إذا أبي كري أخلو ناتو ترك ناتو قدس ناندري هم يقمي تلنا ناتو قدما يسامي إل عصر شفر شو عطي أتبل سب نايدقى إدري أنا قني لك إذا أبي نوشت إدري ويتا مستقبلنا أمن فسنا أمس هذا بحالي إلا رخصت كيف عاد بحالي إلا نزيق مهالي ربع معرف شو عاتر إيوه مهالي نايبة تغريستيان ناي كريستوس ناي إسرائيل إنو ناي دولار كبي زارة يس أمونغو إسرائيل يدي من دلوخ أمونغو أحزاب أمونغو ريو تقال مالك زي أبيرس مهالي أمونغو سلاميتن أمونغو سلامون زنبري أما نقول كرسوس بيت كريستيان دابلك أي زارب أنت هاي الواشعو آت فتوتي حفتي يبلكن إلوا رأيوا أربعة شعاته حفتي يبلكن زي عمينات كوميلات مسجن دلاس كن رأيها محلين رأيها مهالي ربعت شو عتا أتفتو تي تبقت يا أخي حفتي يا بلكن لا تبقت تي تبهل هذا منا مرعت دزارة بعد الله كريستوس دوموس لزخف لله دوموس لزف سسا بس دوموس لتحت أبنا تايلو حفت البحال يا بلنا ده سايب لك تسا حجر قص أني أتحت نحط الله أين حسو أين حمي أين دانا جر زغل من قبلنا خنتي خاطب لنا نسخهم الله سوكمي مجمع راكزن تقستازي ام بوست قبر لي حفتي يبلكم من بلوكم الله من كب يبلكم نسخهم نزي افيسن حدا اربع تايل كالو قدم سرات عالم اب قدم يقرم يقدسان انتا كنقبر قبر النام لكالو من كب زي بلوم كنقبر كنكون من كب زبحان دي بلوم كساس زي بلوم قولو سير اي واحد عسران كلتان يس كم بالكم كابت السماعكم وتصفانيتي أبت السماعين زولو خلو فطر تسبك وانجل أنا بأولو زقل قاليو كيتانا أنا أقوم تسريتكم دلدلكم بأمنا تسنعكم أبرن نقفان زي بالله كدوسان غيرو أبقني متقومكم حج بسب الناس سقو بموت غيرو عرقكم مسك زي أبي رابو ميتو دمو فيس عرقكم إيه تبالس أبر بحال زي بالله كتكونوا من كبس بحال زي بالله كتكونوا إن بأر لكم الله بزد صحفون إفسون حدا أربعة تيل الله أدا قالوا سي حدا خاق عب عسران كلتن سع عسران سلستن صحفون بليس مهلي أربعة شوعته إفسون كحمش عب عسران حمشك سع عسران شوعته
منكم زي بلكم خون رسح حد يبلكم خون تسقيلو ميت وتسقيس بناتو دم حتيبكم بس دم سلت حتيبكم منكم سبح لي بلكم أوست أوسبكم بيس رأي وطال خب دك خد يخوم يجن حجر قص أني أتت تحس نن منكم يبلكم لك ومو تايد أخن قبري قبعنا ينحسو نحمينا دانقر إزي أدو لكم معلتاو كأواج كنقر تزرب تقبقو منكب زي باللي سابي حفت زي باللي سابي قدولو زي باللي سابي الكاخة تقوج إزي أخا أسقاز لبس فاينال إزي أخب لكاك زي أبير سمسكن يخون تايد أيو مزحف قبس بعال فيليب يخلط عسات ربعته منكب حفت زي بلكم متعم كونكم كتقول لو تزب لنا فيليب يخلط عسات ربعته ويش قدامي قرن تحدي شمون تبو بوست قبروه قدامة قرن صحيح شو منتخم به مستخام سكا خمزة لنا رداءكم يا قدامة قرن صحيح شو منتخ نسو دماء بمعال تقوي تايس كرسوس بزي انت كتكونو سعمور دا اتخاطناعكم ينتاي امت ساعت يس كرسوس كرسي بزي منكب بزي من تاخد كونو كأمكم كابي جميركم نسقنا بمعات كرسوس بزي ان تاخد كونو سأوعكم فقد شو عاتر ايوه مقاهات قويتانيس انده تتصبخم بحاده هو بتسقى خيكو دولكم نسقنا بمعات قويتانيس كرسوس بزي ان تاخد كونو كسع مودة اتخاط معكم جميركم ولكم بزي منكب بزي ان تا كسع مودة اتخود داكم لك جميركم بزي ان تا بزي منكب موتا دا ايفلي بخلطة عسرة ربعته بزي منكب حبت زي بلون كونو كتك كتقوموا سمعدكم الله خزم تلكم حجي مسحكم استهبل نزا اوشت منفسكم دولو بقعت ناك زي ابير تركي ناك زي ابير كدسنا من كبن حفتن زي ولو ملأس قلطوو اب حبرت اسب قلطوو اب الداباي ار ايوو اب حدار ار ايوو اب نابرا ار ايوو اب تمرتيد يس ريوخ مانيفست ات ديسبلاي ات قلطوو سيز كتبك قس كل خان قوان سرحك توفر وي مزقوز علم كتلاقى بكلا خبل انا من كبيه بالليل حفتي بالليل قدولي بالليل تمنفسي موليو بزنا علم قلت تقلت صح بزنا علم ترأيا يقا خلوه كا خلو ودق تخلي خب بزنا منفس تقال الساقن توشت اوصف قاد لملاقات نداوت صح نايت صدق نابرا ندان بركا نايت قدسنا نابرا ندان بركا فريها قزي أبير نابرا ندان بركا ندا قزا كاحت كيديخ بزنا منفس تقلت رايوان قداما يقورون تصحادش همون تأصنعوه إفسن حمش خب إسران حمش يكسر إسران شو عتنا صنعوه قلوسي حدا خب إسران كل تنكسر إسران ثلاث سنة صنعوه إفسن حدا أربعة أصنعوه صبوك يركب رأي وزق علىزي مرة عمره وطاي مغاني فيلي بخلت عشرة أربعة سبع عشر شو أصنعوه تأي خبل دليل مالي أربعة شو عتنا من كبي بلنا مالي حفتي بلنا نونا كوميت منفس من مي بالكان وش تخص مولي إفسن حدا عشرة ثلاث تحاتم كايخ بتصدق أملاخ بقدسنا أملاخ تحت ما إذا لك ملو من كبيه ملو حفتيه ملو وش ترى أب قدام علم زق الله كحجي سود مل أيوه لك قلت صو ما نفست قبره ديسبلاي قبره شو عبس إنك ختم مال على سك الجمريخ بيسوس سم بركات زي أبير قبل عليهم يخون بخال أقعد أمي يراخ بنا لو ما عتي بناتنا ليتي إن أخن كيدمو كندالو زق بأن أخن دالو لنا نباخو ما بساعته دي مصاف قدامي بقوة رأي من خون كلاك أزينا سلنا فكركم زيادة خلو جن عد عد بزقوش كله بزح زخوانة تمهارة ركب سلزل الله لبخات تنكفو نتمر تخميس أم أو نعو أمي لخا أطل الله مالتي يا بيري باركم جست فري فرات سألي لنا هاقري أمريكا كتما هستن تكساس لد عسر سلسة عسر تربعة عسر تحوش أباخو مالنا نبقى سالنا صباح مالتي أبكر باقي زيب كالا عرتاتو كاسا غسين تانكيو اللي انا غانا براي فور يورس ثانك يو سخبركم تخاتاتلتنا منالبات لوم معلتي كريستوس يسوس كمتي هيوتو زهابني هيوتيك ودلي اماين صحه صلوت كصلي دلي اتبلو اذا انا زبلو قال ددحرا دغنا كما الله نغرا غويتا يسوس يمسك نكالو قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنيا يناخه نسغاس لي كتبل قال سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا اللخ ويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا اللخ لا تقبل كاني تمسكن حجاني داقم توليدي حتي فترة كويني بسم يسوس آمين
ብጽንሕ ቃል ጸጋ ክርስቶስ ከም እተሃነጽኩም ሙሉእ እምነት ኣሎና ንሰፍሐ ቃል ጸጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምጽሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ ድማ ዓርብን ቀዳምን ናይ ቃል ኣምላኽ ትንቢት ምንጋፍን ፈውስን ኣገልግሎት ስለ ዘሎና ኣብዛ ኣብ ስክሪን ዘሎ ኣድራሻ ጌርኩም ብኣካል መጺኹም ክትካፈሉ ብኽብሪ ንዕድም ከምኡውን ብሃዋርያ ሓነሽም ዝተዳለወ መጽሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ጸጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበጽሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ኣየቲ መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምጽሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ርኸቡና ንስኻትኩም ብሩኻት ይኹም።